السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوک آ سنگت آتے تینا پوسکن انگا پوڈکاسٹ it ای بخیر اٹ پاوہ۔ سنگت آک، دنکہ نم خبر ءِ کہ دنیا ٹی سیناریو چینج مرسا کائک، وخت آک بدل مریرہ۔ اینو اسہ امپورٹنٹ ایشو اسے خیال کریٹ کہ بھائی دا بارہ ٹی نما خیالداری ءِ کرفو۔ دنکہ نمے خبر ءِ پاکستان نا کل آن بھلا صوبہ پنجاب ءِ، اور پنجاب نا وزیر اعلیٰ مریم نواز منہ دے مست جاپان آ ہنا تو تینا کیبنٹ نا تقریباً 40 بندغ تین تو اوار درے۔ او تو شو ہندا کریکہ کہ دا اسہ سرکاری ءُ دورہ سے، مگر اسہ فوج ظفر موج اس تین تو درے، دا 40 بندغ، 40 بندغ تین تو درے اور وی آئی پی انگا فائیو اسٹار ہوٹل آتیٹ رہینگارہ۔ دنکہ نمے خبر ءِ جاپان دنیا نا ایماندار انگا ملک ءِ، فرسٹ، اولیکو نمبر اٹی ایمانداری ٹی۔ او ملک اٹ دروغ اف، او ملک اٹ دزی اف، او ملک it corruption if. تو دا ایئرپورٹ آ سر مننگ تو جاپان نا حکومت دافتے پارے کہ بھائی نم ننا سرکاری مہمان افیرے، لہذا ہوٹل آتیٹ تینا رہینگنگ نا بندوبست ءِ کبو۔ تو دافک ڈفرنٹ ہوٹل آتیٹ وی آئی پی انگا جاگہ تیٹ رہینگار۔ پاننگ نا مقصد دادے کہ دا ہرا فنڈ ءِ، ہرا پیسہ غاتے انویسٹ کننگ ٹی ءُ۔ 10 کروڑ روپئی نا ایسٹیمیٹ ءِ خلکوسر کہ 10 کروڑ روپئی خرچ بریک ننا دا جاپان نا وزٹ آ، مگر ریلیز 16 کروڑ روپئی کریسر۔ کنا اصل مقصد دادے کہ نمے دا پاو کہ اسہ بندغ اس ملک ءِ داخہ نقصان انت کہ ایتک؟ نی چار بندغ تو ہننگ کریسہ، اگہ امپورٹنٹ بزنس میٹنگ اس ئس، اگہ معیشت نا زی آ اسہ کوآپریشن اس جاپان تو خواہسس، اوڑتون کوآرڈینیشن کریسہ، نے کس اعتراض کپک۔ مگر دا پیسہ غاک I am F نو، انٹرنیشنل مانیٹری فنڈ، دا پیسہ غاک پاکستان نو اور پاکستان قرض اٹ ہرفینے تہ، اور ظاہر ہے دا قرض ای و نی ادا کینہ، دا وام تے او ادا کپک۔ اونا باوہ انگلینڈ ٹی ءِ، الہ تہ وزیر اعظم پاکستان ءِ، فارم 47 نا ذریعہ ٹی بسنے، اوتو کل ءِ خبر ءِ کہ دا اسہ الیگل حکومت اسے، مگر دا خدر نقصان نی انتئے عوام ءِ تسہ؟ مریم نواز 40 بندغ تو اوار ہنا اوڑے ہموڑے بھلو بھلو گفٹ وصول کرے، ہلکک، دوئی کرے۔ کنا مقصد دا اسکہ کہ نمے صرف سرپند کے۔ ظاہر ہے اللہ پاک شعور ہر انسان ءِ تسنے اور نم کنے آن زیات قابل ارے۔ براہوئی پوائنٹ نا مقصد ہندادے کہ نمے پاکستان اور دنیا نا ایشو تیان براہوئی ٹی نن نمے پوہ کین، نمے سمجھائفن۔ تو دا I am F نا فنڈ انا اگہ دا خرچ آک بسنو، 16